Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Salut mes chers amis, j'espère que vous allez bien. Aujourd'hui, on va terminer notre série de leçons. اليوم إن شاء الله غنكملوا وغنتابعوا سلسلة الدروس ديالنا ديال la conjugaison تصريف الأفعال. Bien sûr, أول أفعال غنبداو بهم هما être et avoir. être et avoir. هاد الأفعال مهمين بزاف في اللغة الفرنسية. غنخدموهم اليوم في الزمن المضارع او بريزون. دونك انتبهوا معنا وان شاء الله غتستافدوا من خلال هذا الشرح. على بركة الله نقولوا بسم الله. Donc le verbe être, on va commencer par le verbe être. Le verbe être كنقدروا نعوضوه بالعربية فعل كان. كان d'accord فعل كان وهو في الفرنسية كنحتاجوا ليه باش سورتو باش نقوموا بعملية الوصف. مثلا je suis gentil, je suis méchant, je suis docteur, أنا طبيب. être le verbe être الآن غنتبهوا معنا غنقوموا بعمليات تصريف فعل être au présent de l'indicatif. Donc je suis patient. Je suis patient. أنا صبور. Je suis patient, patiente. لاحظوا معايا هنا l'adjectif. Donc le verbe être ici je suis est suivi تابعوا نعت adjectif. Et l'adjectif ici كتبتو sous deux formes. صيغة ديال المذكر والمؤنث. إذا اش فهمنا من هنا؟ أن الفعل être, ملي تنصرفوه le verbe être lorsqu'on le conjugue l'adjectif qui le suit الكلمة اللي من موراه النعت اللي من موراه خصو bien sûr يكون كيتبع شنو le sujet. je إلا كنت أنا كمؤنث كنتحدث خصني نقول patiente parce que moi je suis une femme. et si c'est un homme qui est en train de parler إلا كان راجل اللي تيهضر غيقول je suis patient. d'accord. Est-ce que c'est clair? Donc, on a l'accord de l'adjectif avec le sujet. مفهوم؟ ملي تيكون عندنا l'auxiliaire être خصو يكون عندنا l'accord. كنأكورديو وخصهم يكونوا عندهم نفس ماذا؟ يلا فكروا معايا شوية. ممتاز. أحسنتم. نتبعوا par tu es avare. Donc هنا كنخاطب انسان وتنقول له انت سقرام، انت بخيل للصفه نصفه انت بخيل. بالنسبه للادجكتيف افار il se termine par e soit au masculin soit au féminin، يعني ما كيتغيرش. دونك l'adjectif le masculin ملي كينتهي ب e à la fin دونك تيكون invariable pour les deux sexes، يعني pour le masculin et pour le féminin le genre. دونك ملي تنهضروا هنا نعطيكم واحد المعلومه واخا باقي الوقت عليها ولكن حنا دائما نحاولوا ما امكن نستفدوا. دونك فين ما تجي شي معلومه فوق سا غنعطيها لكم. ملي كنقولوا féminin masculin هي لو جونغ. مؤنث مذكر هي ماذا؟ هي لو جونغ. واش مذكر او مؤنث، يعني الجنس واش هو مذكر او المؤنث. Patient, patiente, avare. Donc patient et patiente l'adjectif patient في المذكر ما عندوش e. donc في المؤنث زدنا e. c'est clair. بالنسبة لافار l'adjectif avare عنده e في المذكر ما زدناش e في المؤنث كنحتفظوا به كما هو. donc هنا أنا شرحت لكم درس آخر. donc هنا vous devez noter اي معلومه عجبتكم. على عجبتكم هذه المعلومه نوطيوها، ما عجبتكمش من بعد غنطرقوا لها في درس خاص بها. نكملوا الدرس ديالنا الان. il est docteur. ردوا معايا البال. il est docteur. بالنسبه ل اش قلنا في الدرس السابق فين خدمنا الضمائر؟ il هو بطبيعه الحال مادام هو مذكر بيان سور دكتور خاصها تكون مذكر. سي كلير. il est docteur. très bien. هنا ما درناش الصيغه ديال ما درتش لكم ان adjectif، دابا درت لكم ان نون.
هو ماذا؟ هو دكتور. Elle est pharmacienne. Elle est pharmacienne. Elle est pharmacienne. دونك هنا أكيد رديتوا معنا البال أن الضمير هو والضمير هي فرقناهم، لأن هنا لو جونغ مفرقينه في اللغة الفرنسية، عكس جو أنا بحال في العربية. في العربية تنقولوا أنا للمؤنث والمذكر معا، ولكن بالنسبة للعربية بالنسبة للضمير أنت عندنا مفرق، عندنا أنت وأنت. هنا الجنس في العربية مفرق، لو جونغ مفرق. في الفرنسية لا، تو سا انكلو، يعني ملي كتلقى تو تقدر نكون كنخاطب بها مؤنث أو مذكر. بالنسبة لإل و إل فرقناهم، il est docteur, elle est pharmacienne. Donc je suis, tu es, il est, elle est. Je suis, tu es, il est, elle est. وانا هنا تعمدت نشرح لكم بجمل لانكم خصكم تتعلموا، مادام نتوما انكم كتعلموا خصكم تتعلموا الشيء داخل السياق باش او ميم طون تفهموا درس لا كونجوغيزون وتفهموا معاه الصيغه اللي كنوظفوها فيه. مفهوم؟ دونك هنا غنزيدكم اوني ساتيسفي. الا شفتوا الا كنتو كتبعوا معايا الفيديو ديالي اون ديجا طرقت له درس بوحديتو لانه خصو يتفهم بوحدو، لانه في حالات كنوظفوها به. ولكن ملي كنبغيو نصرفو لو فيرب اتر بيان سور كنصرفوه بحال il وبحال elle. sauf que satisfait هنا sans s. مي il y a des cas اللي خصنا نزيدو فيها اس. اللي بغى يفهم مزيان يرجع للدرس ديال اون باش ما نطولش عليكم الفيديو. داكوغ؟ الان اصدقائي غنمشيو للجمع. طرقنا المفرد je, tu, il, elle et on. Maintenant on va voir quoi le pluriel. غنشوفوا الجمع. nous sommes heureux, nous sommes heureuses. بنفس الطريقه اللي فهمنا بها جو الجمع ديالها بنفس الطريقه. je suis heureux, je suis heureuse. nous sommes heureux, heureuses. nous sommes, répétez, nous sommes, très bien, nous sommes heureux. adjectif نعت لمن لي المذكر الجمع، heureuse للمؤنث بيان سور بالجمع. حنا الان كنطرقوا للجمع. très bien. vous êtes mes filles, vous êtes mes filles. هنا لاحظوا معايا بالنسبه لاتر قلنا كنزيدوا عليه adjectif او كنعرفوا به، نقوموا بالتعريف. vous êtes نتوما بناتي، انتما او انتن بناتي، لان قلنا فو كنقدروا نوظفوه للمثنى والجمع، يعني جوج وما فوق ذلك. مفهوم؟ دونك لو فيرب اتر كنوظفوه في حالتين، كنوظفوه للوصف وللتعريف. داكوغ؟ للوصف وللتعريف. والآن ils sont enthousiastes, ils sont enthousiastes. هم شغوفين. هنا adjectif هم شغوفين. دونك enthousiaste زدنا اس. اصل في l'adjectif هو enthousiaste jusqu'à le e. Ça c'est pour le féminin et pour le masculin. D'accord? بحال le l'adjectif avoir qu'on vient de voir. ils sont enthousiastes. إلا بغيت ندير elles je vais dire elles sont enthousiastes. مفهوم؟ nous sommes, vous êtes, ils sont. répétez, nous sommes, vous êtes, ils sont. répétez, nous sommes, vous êtes, ils sont. très bien. elles sont belles, elles sont belles. encore une fois, elles sont belles. excellent. voilà. donc bien sûr c'est au féminin. et il y a maintenant certains gens qui demandent c'est quoi le masculin. ما هو المذكر؟ هو beau, beau, B E A U. on a déjà vu l'adjectif, oui, dans une vidéo précédente. Et là, mes amis, je vais vous donner un exercice d'entraînement parce que toujours ضروري خصنا نديرو واحد التمرين باش نشوفوا راسنا واش فهمنا واش ضبطنا المسائل ديالنا. الا لقيتم انكم مازال باغيين تعاودوا تشوفوا لا فيديو وقفوا فو ريكولي، ترجعوا للور وعاود شوفوا الدرس باش دوزوا المرحله ديال لي زونطرينمون. فوالا. et là on commence par la consigne. ما هو المطلوب هنا؟ complète par le verbe être conjugué au présent. اللي عليك انك تصرف لنا
تكمل لينا الجمله بفعل اتر بفعل نقدروا اونتر بارونتيز كنقولوا كان. مي لاحظتوا من خلال الشرح سي با يعني ماشي بالضبط كان داكوغ لان كنوصفوا به او كنقدموا به. اسكو سي كلير؟ لو فيرب اتر كونجوغي او بريزون. الجمله الاولى elle adorable. elle adorable هذه هي الجمله الاولى. الجمله الثانيه je professeur. je professeur. والجمله الثالثه nous joyeux. nous joyeux. professeur يعني أستاذة. adorable يعني رائعة. أنت رائعة. pardon هي رائعة. أنت أستاذة. نحن سعداء. نحن سعداء. لاحظوا معايا في العربية كنديروا نحن زائد الوصف. مفهوم؟ مي لا on a besoin du verbe être. وي الآن غنديروا الأجوبة. موجودين 1 2 et 3. Très bien, je suis professeur. Excellent. Et là elle est adorable. Bon travail. Et bien sûr, nous sommes joyeux. Je suis certaine que vous avez bien répondu. Et là, on va entamer la deuxième partie. أنا متأكدة بأنكم جاوبتوا مزيان. الآن غندوزو للمرحلة الثانية. Le verbe avoir. Le verbe avoir قبل ما نبداو نخدموه خصنا نحاولوا ما امكن نشرحوه. وكما كنقول لكم حاولوا ما امكن تفكروا. Vous devez penser dans la langue. يعني فكروا بطريقه بالفرنسيه ماشي بالعربيه لانكم ملي كتبقاو ديروا لا ترادكسيون تيلمون دو ترادكسيون غتوصلوا لواحد لو ستاد vous commencez à traduire le tout. وهنا كيوقعوا مشاكل. الناس اللي تبارك الله قارين اي تو وكيوقعوا في واحد المشكل. ما هو لا ترادكسيون انتغرال؟ يعني كيحاولوا ما امكن يديروا ترجمه حرفيه. وهاد الترجمه حرفيه سا لي غون ريديكول يعني ما بين قوسين كترجعهم نوعا ما مضحكين. بحال الناس يقدر لانترلوكوتور يعني المخاطب الانسان اللي كيهضر معاهم يقدر في نوعا ما يضحك عليهم لداخل ديالو. هذاك الشيء تنقول لكم حاولوا ما امكن انكم تفهموا الفرنسيه بالفرنسيه. لذلك غنوصلوا لواحد لو ستاد ما غنبقاش نشرح لكم بالعربيه غنبدا نشرح لكم بالفرنسيه. انا في القسم ديالي مع التلاميذ ديالي كنشرحوا بالفرنسيه باسكو il le faut pour bien travailler la langue. D'accord? Donc ça c'est le verbe avoir qu'on va travailler maintenant bien sûr. Voilà. Verbe avoir. Conjugaison. Le verbe avoir entre parenthèses كيعني ماذا؟ كل ما هو يتعلق بالملكية ديالي. دونك حنا تنقولوا ديالي بنتي ورقتي كتابي داري. داكوغ؟ دونك هنا الملكية غنفهمو. الآن غنديرو تصريف نصرفو الفعل ديالنا. جي دو في. جي دو في عندي بنتان. J'ai deux filles. Tu as une belle maison. Tu as une belle maison. عندك منزل. لديك أو لديك. لاحظوا معايا. لديك أو لديك منزل جميل. Elle a 5 oncles. Elle a 5 oncles. Ou plutôt il a 5 oncles. Donc لاحظوا معايا أنا بديت لكم بال. لاحظوا. Elle, il. ردوا البال حتى لا prononciation. أنا j'ai des élèves parfois عندي des étudiants تيجيوني تيكون عندهم une confusion entre le il et le elle. حاولوا تنطقوا مزيان. il a elle a il a 5 oncles. elle a 5 oncles. d'accord? donc le elle et le on ماشي بحال le verbe être. le verbe être لاحظوا معايا أنني صرفت il بوحديتها و elle بوحديتها و on بوحديتها لأن chacune sa propre règle. هنا لا. هنا لا دوزيام بارتي ما كنردوش لها البال فقط كنقتصروا اننا نشوفوا اشنا هو الضمير باش نصرفوا مزيان الفعل ديالنا. اسكو سي كلير؟ ملي كنبغي نصرف لو فيرب افوار جو دوا فيغ اتونسيون او سوجي. كنرد البال الفاعل. داكوغ؟ الفاعل واش بروميير بيرسون دو سينغوليي واش هو الشخص الاول ديال المفرد بروميير بيرسون دو سينغوليي ولا دوزيام بيرسون دو سينغوليي يعني الشخص الثاني المخاطب ديال المفرد او الشخص الثالث او الغائب
المفرد ما كنديروش الغائب مؤنث والغائب مذكر، لا، هنا المخاطب أنا المتكلم، أنت المخاطب أو المخاطب والغائب فقط. J'ai, tu as, il a. J'ai, tu as, il a. On répète. J'ai, tu as, il a. J'ai, tu as, il a. Elle a, on a. Elle a, on a. Il a 5 oncles. Elle a 5 oncles. On a 5 oncles. On a 5 oncles. Elle a 5 oncles. Il a 5 oncles. Vous avez remarqué؟ لاحظوا معايا هاد الجمل الأولين كلهم كينتهيو بنقطة نقطة نقطة، إلا الأخيرة كتنتهي بعلامة ماذا؟ تعجب. Ça s'appelle point d'exclamation. D'accord؟ هنا خصنا نتعجبوا نوعا ما. Donc on continue bien sûr par le pluriel. المذكر نحن avons 2 filles. لدينا بنتان. لدينا بنتان. Complète par le verbe avoir conjugué au présent. C'est la même consigne que la précédente lorsqu'on a travaillé le verbe être. D'accord? نفس التمرين اللي خدمناه ملي خدمنا le verbe être. D'accord? Allez, préparez-vous. Il mal à la tête. Il mal à la tête. عنده ألم في رأسه. عنده ألم في رأسه. Vous la peau douce. Vous la peau douce. عندكم جلد ملمس رطب. جلدكم ملمسه رطب. Vous avez j'ai commis une erreur, je vous ai donné la réponse. C'est pas grave, il faut bien choisir et bien écrire le mot, d'accord? Tu de la chance. Tu de la chance. Je vais pas répéter la même chose, d'accord? Allez, réfléchissez un petit peu. Oui, très bien. On donne maintenant les réponses. Allez, préparez-vous. Voilà, vous avez la peau douce. Oui, vous avez la peau douce. Il a mal à la tête. Il a mal à la tête. Il a mal à la tête. Et enfin, tu as de la chance. عندك الزهر. Tu as de la chance. Tu as de la chance. Mes chers amis, nous sommes arrivés à la fin. J'espère que cette vidéo vous a plu. نتمنى هذا الفيديو يكون لقى استحسانكم وما تنساوناش من دعواتكم. Votre prof Amina est à l'écoute de tous vos attentes. أنا كنتظر استفساراتكم أو أي حاجة تطلبوها نوجدوها لكم. إيوا اللي كنقترح عليكم لا فيديو بروشين في هذه السلسلة غنخدموا لي زوكسيليير اتر افوار. افوار و اتر مهمين، لذلك غنخدموهم اون طونك اوكسيليير. غتقولوا لي سي كوا اوكسيليير؟ لاحظوا معايا ملي بدينا الدرس بدينا لو فيرب، بدينا اتر و افوار كوم فيرب، يعني هما افعال فعل. اما lorsque on les emploie en tant qu'auxiliaire يعني تيكون فعل مساعد. افوار و اتر ما كيبقاو سميتهم افعال، تيولي سميتهم اوكسيليير بالفرنسيه، بما معناه فعل مساعد. مساعد كيساعدنا في تصريف الافعال او لازمنه اخرى. داكوغ؟ دونك بي ان شاء الله غنخدموا لو باسي كومبوزي ديال افوار اي اتر، لان كنحتاجوا ليهم بزاف في لوغال. دابا نورمالمون كنت خصني نخدم معكم لو بريزون ديال هاد الافعال، نزيدكم افعال اخرى، مي انا ارتأيت. علاش؟ لان ملي كنكونوا كنهضروا دائما كنستعملوا وكنوظفوا لو فيرب اتر اي افوار في لو باسي شاك جور. هادشي علاش ان شاء الله الدرس الموالي لا لوسون بروشين غتكون موضوعها لي زوكسيليير اتر و افوار بطبيعه الحال. Donc ce sera notre prochaine leçon et je vous dis à la fin, mes chers amis, à bientôt mes chers amis.